مالش وارو، مالش وارو. اهو مالش وارو حالت نه آهي. ابا مالش، مالش وارو. او اڃا، اڃا، اڃا يار، سٺي ٽائيم تي آيو. هي اسان جا ته لاهه نڪتا پيا، سڄو بت سور. صاحب، ڪهڙا حال آهن؟ ۽ دعا آهي يار، حال نه پڇو. اصل ۾ ٻي هڪڙو به ڳالهه ته ٻڌ. ها. اصل ۾ ڇا آهي، ٿڪاوٽ ايڏي ٿي آهي، سڄو جسم ڄڻ ڀڄي ٿو. زور چڱي طرح ڏجانء، آئي مالشي. ڇو، مون تي اعتبار ڪونهي يا مالشي؟ ها، ڇو چريو ئي آ؟ ائين مان غلط ڪم ڪندو ئي ڪونه آهيان. اڇو به تيل آ؟ ها باقي جا. اڇو تيل به آيو آهي؟ هي نئون آيو آ، نئون تيل آيو اٿئي صفا. هي سرهه جو آ؟ ها. اهو توکي اهو مان مالش ڪرائيندو آهيان، توکي ڪڏهن ڏٺو نه اٿم، تڏهن ٿو چوان. يقين ڪر، مان مالشي آهيان. خرچي ڪرائجان اڄ صاحب گهڻي. آهستي، ڌڪ ڇو ٿو هڻي؟ نئون مالشي مون کي سمجهه ۾ اچي ئي ڪونه ٿو يار. اٿندي ڌڪ هڻبو آهي آهستي. مان مون کي ڌپ ڇو ٿي اچي؟ هي خوشبو آ، تيل جي خوشبو آ. تيل جي خوشبو آ. ڀائي صاحب. چڱي طرح زور. اري ڪري ڇا ٿو؟ نئون هي ڇا؟ پئسا ڏيندو ڇا؟ پر اهو طريقو ته مون کي سمجهه ۾. چڱائي جوتي زور ٿو ڏئي. ڌپ تو ۾ مون کي ڌپ ٿي اچي ڇو؟ تيل جي خوشبو آ. آئي ته مالشي ته آهي ته اصلي تول نه هي. ها باقي ڏي تولو، هڻ ڏي. اڙي هيڏي ڇورا، هي دٻو پيو آ، ان ۾ هي ٻوهارو پيو آ، هي ڪنهن جو آ هيڏي؟ اڙي ٻڌ، اڙي منهنجو آ، منهنجو. هن ڇورن کي چئجان نه کڻن، جيئن منهنجو آ. اڙي نڀاڳا مانا هي. ار هل هيڏ، هل هل هل. مان خدائي پوء ٻڌائي ڪونه، هو دٻو رکي وري مالشي کي. کڻ پنهنجو، کڻ کڻ، هل هل هل. اڙي ڇو وا؟ ڇا ٿو؟ ڇو؟ هل هل، مان چيو هل هل. هي کڻ چپڙ. ڀڳي ٿي وري مون کي ٿو چئي مالشي، سمجهه ۾ ڳالهه نٿي اچئي. ڇو، ماڻهو ٻه ٻه روزيون ڪونه ڪندا آهن جا؟ ٻه ٻه روزيون، اهو تنهنجو طريقو آهي. هوڏانهن دٻو کنيو آيو هئي، اهو نالي هرو، اهو اتي ئي پيو آهي. هي الائي تيل ڪهڙو اصل. اٿ اٿ اٿ، مان چوان ٿو اٿ اٿ، جا چل، هل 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 هل. ٻه ٻه روزيون جو اهو طريقو آهي. ڀڳ.